سلامتنا تقبلوا فنونا مكتار تركبوا خبركم تعزبتنا كم يتوعلم نهلهم ربع عسران حدن طريق لتشحن عسران شدشتان فرق معلتن فرقان استدالوه هاجراون زيناتات حزلكم قريبه زلخو استيفانوس جرماي نمكتتالكم بخبر اندعدمكو بقندي ارست زينا فيلم ابي زوبا دوب باستات 84 مليون نقفه 40 حدن بروجكتات ماي تواريدهم أحداريت بيت مرتي فورتوسا وأبتساتا فنتن بقعتن دك أنستيو زمسكنا بركتو تقبر اللام أب عد قيح نمرحة هيمانتن سلوت أكلاتن أب مقطع ودعت اللمدتات زيتو كورا سلطانا تواهيبهم بايتو أوروبا نمسرح مصداق نايتي مس أمريكا استبتح نقداو سممع دوابي لوام من قصاص حماس نبحبر السبع عالم نتب إسرائيل زفت سمزولو حساتات دو نمبال سقمتي كواسر تساويهم فنزويلا كاب مشتا زي تساري ندادئة 300 مليون دولار آتاوي كم درخبت تافليتام زرزر زينام أبي زوبا دوبوب كاب كلتشحن عسران حدن كساب كلتشحن عسران حموشتن بأستات 84 مليون نقفة 40 حدن بروجكتات ماي كمستواددن لعل كلتا ميتيس تبلاشوا بروجكتات كمستتسقنن تحبيرهم وكيل إينا في المونتكابو ملكة سبساب زدالو تحستولو سعيبو كغرب يوم ماي أبعلتها ونابرادك سبات كابتم مسارتاوين طلباتنا هيوت مخانو كل سبزقن زبا حكيو كمو سلازخونه دما ككم قدامنوتو ابغمطاتيو مستسبن طريتن كمون لمعاتاون اندستراون طلبات زوعل قرب ماي نموحاس بدرجه هاجر كونه بدرجه زوبا لعل طمته توهيبو لسرحلو اب زوبا دوب اب زحلف 5 عامات باستاد 84 مليون نافا 40 حدن بروجكتات قرب صوري 6 ماي كم توادده حلافي چنفر ماي اتو كورم سغنا حبيرو اتي كاب 2021 كساب 2025 بموحد حزب المنجست سساله تسرح 258 كيلووات زمن جوز حوصعات 116 نقطات معدل 48 مچونغ عباسكاتاتن 9 كيلومتر زرغح شامبقوتات كم زتقال بمحبر لعلي 100 شي حزبي تتقام صريتوس تحلو ماي كوين مهلاو ابريو 98 عدتات زغلغل 40 حدن بروجكتات تكبيرو ازخا ني استات 100 شي اغلغلو زهبي صحاو صعات ويكا سولار زتقم سرعت قرم ماينا نواد زلنا نزل مغبار كا 258 كيلووات صعات زلو بومباتا تخيلنا لنا مالتي ابرعن حدن بروجكتات لعلي 9 كيلومتر مسمر مون تزرغي حلول له مالتي لعلي 9 كيلومتر مالت نويح غعزي مالتي بوحدوس اسمرا عدخاله عينتي مالتي نزي مسؤول زخيد 48 باسكاتات 116 معدل نقطاتات ابغم زتوي سوساميتاويت ገንዘባው ወጻይታቱ በመንግስቲ ተረፈድማ በኮም ከምተሸፈነ ጠይሱ ድማ አባላት ኃይልታት ምክልኻል ኣብ መስርሕ ህንጸት ንዝገበርዎ ልዑል አበርክቶ ሞጊሱ አቶ ክብሮም ዘይካዚ ጎንጎንቲ ናይ ህንጸት ስራሕ ለሊ 200 ዝተባላሸው ፕሮጀክታት ከም ተጸገኑ ብምግላጽ ዝተዋደደ ፕሮጀክታት ቀጻልነቱን ህወሓስ نتتقمت عدتات ناتحزون محدرون زملك سلطنا كم توهب حبيرو افستفلالي كابيتات زهنصا زلوا ديغاتات منچت حتواتاو ماي اب محاس لعل استواصو يغبرا مهلاون دما رديو ابزواروب 50 ميتاويت بصحاو صعاتن الكتريكن 23 ميتاويت بناي ايد بامب 5 ميتاويت دما بموتور سرح بروجكتات قرب مايكم زلو سندات چنفر ماي محدار زوادوب ينصر هنصت تحت قرصي يقرب سرعات ماي كاب مسرحهم بتنقاقي اب اغلغلوت نموعالوم زغبر امام زياده صعد زحتتيو حزبن بقر اب كبابيو تواديدوم زلو قرب سرعه ماي بكنكن بمحاز قصالنوتوم محاز كسرح يغبا وكيل اغلغلوت زينا ارترا زبادوب فيلمونت كابو كاب كباب مندفرا أحداريت بيت مرتي فورتوسا وأبتساتافنتن بقعتن دكانس ديو زمسكنا بركتو تقبر كم زلات حبيرهم وكيل إيرينا هابتون برهانة نزدالو زينا وتصبصب ميكائيل حرقو كغربايوم
ቤት ትምህርቲ ማዕከላዊ ደረጃ ፎርቶሳዋ ተሳታፍነትን ብቕዓትን ተማሃሮ ደቂ ኣንስትዮ ከባብ ምባል ዝምስገና አበርክቶ ትገብር ከም ዘላ ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር መሐመድ ጅምዑ መሐመድ ሓቢሩ። ኣብ 1998 ካብ 10 ዘይሓልፍ ዝነበረ ቁፅሪ ደቂ ኣንስትዮ ኣብ ዓመተ ትምህርቲ 2025-2026 ናብ 466 ከም ዝበረኸ ብምጥቃስ ተወዳዳርነትን እውን ማዕረ ተሳታፍነትን ይብርኽ ከም ዘሎ ኣረዲዩ። መምህር መሐመድ ጅምዕ አስዒቡ ብሰንኪ ሰበኽሳ ግሞም መነባብሮን ደሮትነት ንቕሓትን ነቲ ዘሎ ናይ ትምህርቲ ዕድል ብግቡእ ዘይጥቀማሉ ስድራ ቤታት ስለ ዘለዋ ዝተዋሃደ ጎስጓስ ክቕፅላ ተሓሳሲቦም። ሓላፊት ስነ መምህርና መምህር ሰናይት ዓብደላ ብወገና ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብልዕሊ 600 ከም ዝዓበየ ካብተን ኣብ ሃገራዊ ፈተና ሻምናይ ክፍሊ ዝተሳተፋ 130 ተምሃሮ ድማ እተን 128 ከም ዝሓለፋ ብምጥቃስ እዚ ውፅኢት ናይታ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ዝፈጠረቶ ምቹእ ባይታ ከም ዝኾነ ኣረድያ። ተምሃሮ ብግድየን ኣብታ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ዝረኽብኦ ዘለዋ ቀረብን ኣገልግሎትን ሲነን ክመሃራ ከም ዝሓገዘን ብምሕባር ኣብ ዝለዓለ ደረጃ ንኽበፅሓን ንካልኦት ደቂ ኣንስትዮ ንኽፀልዋን ከም ዝፅዕራ ገሊፀን። ኣብ ዓዲ ቀይሕ ብምውሃድ ኣብያተ ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ጥዕናን ሃማድአን ካብ 21 መምሕደራት ከባቢ ዝተወከሉ መራሕቲ ሃይማኖት ጸለውቲ ደቂ ኣንስትዮን ዓበይቲ ዓድን ኣብ ምኽባር መሰላት ቆልዑን ደቂ ኣንስትዮን ምውጋድ ጉዳእቲ ልምድታትን ዘተኮረ ስልጠና ብ20 ጥሪ ተዋሂቦም። ነቲ ስልጠና ዝሃበ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ወልደኣብ ገብረ እግዚኣብሔር ኣብ መሰላት ቆልዑ ከምኡውን መርዓት ትሕቲ ዕድመን ሳዕቤናቱን ሰፊሕ መብርሂ ድሕሪ ምሃብ ተሳትፍቲ ጎስጓሳት ከካይዱን ዝወፅእ ሕጊ ንምስራጥ ክሰርሑን ኣተሓሳሲቦም። ሓላፊት ሓማደ ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ወይዘሮ መሰለሽ ለገሰ ብገድኣ ጎዳእቲ ልምድታት ብሓፈሻም መርዓት ትሕቲ ዕድመ ድማ ብፍላይ ንምውጋድ ኣብ ምብራኽ ንቕሓት ዘተኮረ ጻዕርታት ክካየድ ምጽንሑ ብምሕባር ጸለውቲ ሰባት ብዝገብርዎ ጎስጓሳት ናብ ዜሮ ንምውራዱ ዝካየድ ንጥፈታት ናት መቐጸልታ ከም ዝኾነ ኣብሪሃም ተሳተፍቲ ብወገኖም ኣስተምህሮታትን ጎስጓሳትን ንበይኑ ኣኻልስ ስለ ዘይኮነ ምስ ሕጋዊ ስጉምትታት ተዋሂዱ ክስርሓሉ ተማሕፂኖም። ኣብ መወዳእታ ሓላፊት ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ መድሃኒት ግርማይ መርዓት ትሕቲ ዕድመ ብሕጊ ከም ዘቐፅዕ ብምግላጽ ሰልጠንቲ ብዝቐሰሞ ስልጠና ተማእዚኖም ውፅኢታዊ ጎስጓሳት ከካይዱ ትፅቢት ከም ዝግበረሎም ገሊጻ። ኣብ ዞባ ዓንሰባ ተራኮማ ፖሊስ ኣብ ምክልኻል ገበንን ምውሓዝ ሰላምን ጸጥታን ከባቢ ዕዙዝ ምዃኑ ካብ 22 ታሕሳስ ክሳብ 16 ጥሪ ምስ ህዝቢ ኣብ ዝተገብረ ርክባት ተገሊጾም። ኣብቲ ኣብ ንኡሳን ዞባታት ከረን ሃበሮን ሓመልማሎን ዝተገብረ ኣኼባታት ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ከረን ሰርጌንተ ብእምነት ክብሮምን ሓላፊ ምክልኻል ገበን ኢብራሂም ኢድሪስን ኣብ ዝሃበዎ መግለጺ ኮማዊ ፖሊስን ህዝብን ብውህደት ክሰርሑ ተላብዮም። ኣብ ንኡስ ዞባታት ከረን ሓመልማሎን ጥራይ ተሓፂሩ ዝጸንሐ ኣበርክቶ ኮማዊ ፖሊስ ኣድማዕነቱ ተራእዩ ኣብ ሃበሮ ቀይሙ ከም ዘለውን ሓቢሮም። ብዘይካዚ ኣብ ራእን ዕላማን ፖሊስ ኣገዳስነት ሕጊ ማሪታዊ እምነትን ሓደገኛነቱን ምቁራጽ ትምህርትን ሃስያኡን ወልፈታትን ሳዕቢናቱን ከምኡውን ኣብ ካልእ ዛዕባታት ዘተኮረ መብርሂ ተዋሂቦም። ተሳተፍቲ ብወገኖም ኣስተምህሮታት ቀጻልነት ክህልዎ ኣብ ንኡስ ዞባ ሃበሩ ድማ ንነቑጣ ፖሊስ ክዋደድ ዝብል ካልእን ርእቶታት ኣቕሪቦም። ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊምና ብኸብሪ ንዕድም። ዜና ወፃኢ ባይቲ ኤውሮጳ ንመስርሕ ምጽዳቕ ናይቲ ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ንግዳዊ ስምምዕ ደው ኣቢልዎም። እቲ ስጉምቲ መልሲ ግብሪ ናይቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንደሴት ግሪንላንድ ንምቁፅጻር ዘውፅኦ መደብ ኣብ ልዕሊ ዝተቃወማ 8 ሃገራት ኤውሮጳ ዝወሰኖ ናይ 10 ሚእታዊት ተወሳኺ ቀረጽ እዮም። ዓበይቲ ፖለቲካውያን ጉጅለታት ባይቲ ኤውሮጳ ነቲ ኣብ ወርሒ ሓምለ 2025 ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ንግዳዊ ስምምዕ ንኸይጸድቕ ኣብ ምርዳእ ከም ዝበጽሑ ተሓቢሮም። ኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ኣብ መንጎኦም ብዝተፈጥረ ንግዳዊ ዘይምቅራው ንምህዳእ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ንግዳዊ ስምምዕ ከም ዝበጽሑ ዝዝከር እዮም። ብመሰረት ስምምዕ ኣሜሪካ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኤውሮጳዊ ሕብረት ወሲናቶ ዝጸንሐት ወሳኺ ቀረጽ ናብ 15 ሚእታዊት ከተጉድሎም ኣምሳይኡ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኣሜሪካ ቀረጽ ከየኽፍል ከምኡውን ኣብ ኣሜሪካ ወፍሪ ክገብርን ብኣማይት ቢልዮናት ዶላራት ዝግመት ኣጽዋር ክሽምትን እዩ ኣብ ምርዳእ ተበጺሑ ነይሮም። እቲ ንግዳዊ ስምምዕ ብኸፊል ተግባራዊ እኳ እንተኾነ ቀዋሚ ንክኸውን ግና ብባይቲ ኤውሮጳ ክጸድቕ ኣለዎም።
أوروبا وحبرت أبز حلفة معلتات قبل علي 208 بليون دولار زقمت توفريات أمريكا توسخ قرص نموسان كمون كبانيات أمريكا كبعدقاتاتو نمدرات زأمسلو سقمتات نموسار كم استزراربه زذكريهم فلسطيناوي من قسقاس حماس محبرسب عالم نتي إسرائيل أبو وشمت قازات فتسمو زلا متحسم مع مقرات توصين بقلطف دوكا تبلو ذس قدد قدادي سقمتي كوسط سويعم من قسقاس حماس نتي تسويع الزقربات مالي إسرائيل الري ناب منغنياتات قبسي كترن تركن كمون أهقراوين قدباتن تكالاتن أبزلاقو وقعود صحفيهم سممع مقرات توصي كاب ورحة تقمتي كلتا شحن عيسران حموشتن تقبار وكاب زخون دحر شحن كلتا 298 تحساتات بإسرائيل كم استفاد أمن بصنكو 483 فلسطينيين كم التقاتلون من قسقاس حماس أفليت اللهم بزي كازي إسرائيل نقربنا والتحكمنا سبع ورديئة بمعقات نسلات تعنا حنيقة حيزاتو كم زلان نوشمت كازا نممحدار استمسرته 15 أبالات زحاقفة فلسطيما وقجل لمهورات ناب كازا كياتو كم زعقتتون كسيسوم من قسقاس حماس بتوساقي سراويت إسرائيل ناب تستسمع معلوم مسمر كالسحاب نتكبار اسم مع مقرات توسن متوسب أورديئة زكاتات الأهقراو أكال كقوم معالتاوي بوحدو 600 رديئة سعانا مكاين ناب وشمت كازا كأتوان إسرائيل نمسمر رافح نقربنا وتحكمنا كتكفتون تغطه قبر تسويعهم بمسرة سبسابات ودو حبرات هاقرات أستاتيس عميتاويت كابت مزابلتي وشمت كازا نقزح تقالعهم كم زلون بسنكو بوحدو 25 قول عصبيتي كم زموتني زحبر زلون إسرائيل كاب موداتا كلتشحن 23 أبو وشمت كازا باتكايدو زلا واتهادرا وفري لعلي 71 شح فلسطينيين كقتلون كلو ملا حزبت وشمت كم استمزابله زفلت يوم فنزويلا كاب مشتا زي تتصاري نداديا 300 مليون دولار اتاو كم زرخبت جزاويت بريزيدنت تاغر ديلسي رودريغيز افليطام اتغنزب كفال نايتي امريكا ابز حلفه معلتات زكايرتهم 500 مليون دولار زقمت ناي مجمريا مشتا ندادي فنزويلا كم زخونه يزغلص زلوم جزاويت بريزيدنت فنزويلا ديلسي رودريغيز نتي كاب شياط ندادي استرخبه غنزب عداغا شرف وصاي اب مرغغا كم زوعل غليصام بريزيدنت دونالد ترامب تمالي إسرائيل الرئي أبزهابو مقلتين أمريكا 2.8 بليون دولار زقمت 5 مليون برميل استأقد ندادي فنزويلا تركيبا كم زلان نقل كفالو أبعداغا بزلواغا كم شطأتون حبيرهم إذا قمزيلن كله أمريكا تمالي إسرائيل الرئي مس فنزويلا متأسسار زلوا زبلتام شاوعيتي ناي ندادي مركب أب بحر كاريبيان كم زحازة فليت ألام التسقمتي أكل نايتي بريزيدنت دونالد ترامب جراس توسن لن نايندا دي مراقب نا فنزويلا كي أتوان كابا كي وطان زوسن جدا كم زخونة سراويت أمريكا حبيرهم أب عمتك لتشحن إسران حمشتن بدرجة عالم أب صلات توريزم صبوق قسقاس كم استمزقبه أهجراوي ودب توريزم حبيرهم أبتي عمد كسر بتصحتي كاب تقدم يوز نبر عمد ب4 ميتاويت كم زوسخن لعلي حدا نطبح 50 بليون بتصحتي كم استوقعزون تفليتهم بمسألة حبريتا أهجرا ودب توريزم أبي كلتشحن 25 أوروبا 793 مليون بتصحتي آسيا 331 مليون بتصحتي أمريكا 318 مليون بتصحتي أفريقيا دما 81 مليون بتصحتي كم زأنقرات حبيرهم بزي كازي أهجراو أتاويتا توريزم أبز حلف عمد ب500 ميتاويت عبيد بممزقاب ناب حدا نتبت 9 تريليون دولار كم زبت صحة قليصهم أبكلت تشحن 26 قصر أهجراوين بتصحتي كاب 3 كساب 4 ميتاويت عبيد كم زمزقب أهجراوي ودب توريزم قمتاتو هيبلوم بوليسي قدات وطا أمريكا المسرتاوي أهجراوي تكالاتن حقتاتن أب حدقاي اتوكم زلو ودب حبرات هاجرات وقيسهم وانا صحافنا يتودب أنتونيو غوتريش مس معكن زينا BBC أبز قبروك على محتد أمريكا أب وشتاو قدات كالوت هاجرات تقبرو زلا أب حيل استمركو سمت اتتاو تنك على ما وقرولاو يخون كم زلو أرديهم أمريكا قبل علي بريزيدنت فنزويلا زكيروتوش ويان أبز أوانزي ندسيت غرينلاند نمقوصار تقبرو زلا من قسقاساتن نمت كلات حبراتها قرات تحس كم زلا زنت المخانو منيستر غوتريشانت سيروم بزي كازيت سلطان سلامن كنقس
ዝተመስረተ ባይቶ ጸጥታ ካብ ኣህግራዊ ውክልንኡ ርሒቑ ኣብ ዘይንድመዓሉ ደረጃ ወሪዱ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብ መወዳእታ ውድብ ሕብራት ሃገራት ንመሰል ኩለን ዝቆሙ ሃገራት ብማዕረብ ዘገልግል መንገዲ ዳግማይ ክህደስ ከም ዘድላ ነጺሮም ዓመታዊ ኣህግራዊ ዋዕላ ቁጠባ ካብ 19 ጥሪ ኣብ ስዊዘርላንድ ከተማ ዳቮስ ይካየድ ኣሎም ኣብዚ ንሓሙሽተ መዓልታት ዝቕጽልን ልዕሊ 3000 መራሕትን ወከልትን ሃገራት ዝሳተፍዎ ዘለውን ኣህግራዊ ምትእኽኻብ ቁጠባ ብድሆታት ንምፍታሕ ኣገደስቲ ስምምዓት ክኽተም ከም ዝኽእል ይእመት ብዘይካዚ ወከልቲ ኣብ እቲ ጠንቂ ቁጠባዊ ጸገማት ኮይኑ ዘሎ ክሊማዊ ምምዝባል ልዑል መጠን ታሪፍን ንግዳዊ ድረታን ይዘራረቡ ምህላዎም ተቓሊሖም ተጋባእቲ ቁጠባ ንምምዕባል ኣብ ምትእትታው ሓድሽ ቴክኖሎጂ ብቐንዱ ድማ ኣብ ምስፋሕ ሰብ ሰርሖ ብልሒ ጸቒጦም ይዝትዩ ከም ዘለውን ተፈሊጹሎም ላዕለዋይ ባይቶ ኣውስትራልያ ብሕታዊ ዋንነት ብረት ንምክልኻል ንዝወፀ እማመ ትማሊ 20 ጥራ ኣጽዲቕዎም እቲ ላዕለዋይ ባይቶ ነዚ ውሳነ ዘሕለፈም ባይቶ ወከልቲ ህዝቢ ኣውስትራልያ ብ19 ጥሪ ኣብ ዘካየዱ ኣኼባ ነቲ እማመ ድሕር ምድጋፍ እዮም ነቲ ሕጊ ኣብ ልዕሊ ዝተሓሱ ውልቀ ሰባትን ትካላትን ከቢድ መቕጻዕቲ ክብንየነሎም ምዃኑ ቀዳማይ ሚኒስተር ኣንቶኒ ኣልባነስ ኣጠንቂቖሎም መንግስቲ ኣውስትራልያ ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣብ ከተማ ሲድኒ ዝድሕሪ ዝተኻየደን ህይወት 16 ሰባት ዝቐሰፈን መጥቃዕቲ ፎክስ ብረት እዩ ብሕታዊ ዋንነት ብረት ዝኽልክል ሕጊ ከም ዘጽደቐ ኣብ ኣውስትራልያ ኣብ 1996 ድሕሪ ዝተኻየደ መጥቃዕቲ ፎክስ ብረት ኣብ ኣውስትራልያ ኣብ 1996 ድሕሪ ዝተኻየደ መጥቃዕቲ ፎክስ ብረት ብዝጸደቐ ተመሳሳሊ ሕጊ ከምቲ ዝድለ ውጽኢታዊ ኮይኑ ከም ዘይጸንሐ ጸብጻባት የረድኦም ኣብ ፓኪስታን ኣብ ንግዳዊ ማእከል ብዝተኸስተ ሓደጋ ባርዕ ኣስታት 30 ሰባት ከም ዝሞቱ ዝተፈነወ ዜና ረድዮም ልዕሊ 70 ካልኦት ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ስርሒት መጥፋእቲ ሓዊ ኣሚቶም በዘይካዚ በቲ ኣብ ከተማ ካራቺ ዘጋጠመን ዛጊት ጠንቁ ዘይተነጸረ ባርዕ ኣስታት ፍርቂ ቢልዮን ዶላር ዝግመት ቁጠባዊ ክሳራታት ወሪድሎም ኣብቲ ከባቢ ካብ ዝነበረ ልዕሊ 1200 ትካላት ኣስታት ፍርቁ ከም ዝተቓጸለ ሰብ መዚ ፓኪስታን ሓቢሮም ኣብ ፓኪስታን ኣብ መንበሪን ትካላትን ብዘጋጠም ተደጋጋሚ ሓደጋታት ባርዕ ሰብኣውን ነዋታውን ክሳራታት ከም ዘስዕብ ጸብጻባት የረድኦም ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምዛም ቀንዲ ነጥብታት ወደግመልኩም ኣብ ዞባ ደቡብ በኣስታት 84 ሚልዮን ናቕፋ 41 ፕሮጀክታት ማይ ተዋዲዶም ኣሕዳሪት ቤት ትምህርቲ ፎርቶ ሳዋ ኣብ ተሳታፍነትን ብቕዓትን ደቂ ኣንስትዮ ዝምስገና ኣበርክቶ ትገብራላ ኣብ ዓዲ ቀይሕ ንመራሕቲ ሃይማኖትን ጸለውቲ ኣካላትን ኣብ ምግታእ ወዳእቲ ልምድታት ዘተኮረ ስልጠና ተዋሂቦም ባይቲ ኤውሮጳ ንመስርሕ ምጽዳቕ ናይቲ ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ንግዳዊ ስምምዕ ደው ኣቢልዎም ምንቅስቓስ ሓማስ ማሕበረሰብ ዓለም ነቲ ብእስራኤል ዝፍጸም ዘሎ ጥሕሰታት ደው ንምባል ስጉምቲ ክወስድ ጸዊዖም ቬንዙዌላ ካብ መሸጣ ዘይተጻረየ ነዳዲኣ 300 ሚልዮን ዶላር ኣታዊ ከም ዝረኸበት ኣፍሊጣ ዜና ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ንሓድገኩም ብወገንና ብርኹም መዓልቲ